السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چیک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر ہووے، اتھاں تہانوں خیر ہووے، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے اج ٹریکٹر گھن کے آ گیا، بلکہ دو گھن کے آ گیا، ہک 640 تے ہک غازی 65 ہارس پاور۔ بہترین ٹریکٹر، دو ٹریکٹر the view کرنا ہے، مکمل ویڈیو دیکھنی ہے۔ جلدی جلدی چینل کوں سبسکرائب کریسو، اگاں لائک تے دوستاں نوں شیئر کر چھڑیسو۔ ٹھیک ہو گیا، تے باقی ہن ٹریکٹر دیکھسو، تہاڈے سامنے 97 ماڈل، بہت سوہنا دا سردار ٹریکٹر ہے۔ ٹائر بالکل پچھلے 15 آنے، اگلے 14 آنے۔ ٹریکٹر دا شو وی پکا 13.5 آنے، تلے 13 آنے۔ انجن گیئر حصے دا پورا، پہلے توں دوجے مالک کولے، میکینیکل بہت چنگا ہے، جیویں ہے 16 آنے پاس کر گھندا ہے۔ باقی ٹریکٹر تساں تسلی نال دیکھنی، ویڈیو اگے پچھے تاں نہیں کرنی بالکل۔ وت میں لوکیشن، پرائس، ہر چیز وچ دس دینا۔ وت دوست کافی پچھے پچھدے نے کال کر کے، اساں لوکیشن نہیں پتا۔ باقی ایہہ ٹریکٹر دیکھ گھنو، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ٹریکٹر دی ٹائمنگ دیکھ گھنو، ٹائمنگ تے رنگ وی کھلا ہے، ترے کڑاں دے وچ رم ہن۔ ٹریکٹر بہت چنگا ہے، صاف تے ستھرا ہے۔ 640 ہے، بہترین ٹریکٹر۔ ساڈے کول ہر قسم دے ٹریکٹر موجود ہن۔ فیئٹ تاں زیادہ ہک مرکز ہے، غازی وی بہت زیادہ ہن، باقی ٹریکٹر ہور وی مل ویندے ہن۔ باقی ٹریکٹر تساں کنڈیشن دیکھدے پئے وے، بہترین ٹریکٹر دی کنڈیشن ہے، صاف تے ستھرا ہے۔ ٹریکٹر دی قیمت تہاکوں دسا دینا، لوکیشن دسا دینا، تساں نوں چنگا لگے تاں لازمی آونا ہے تے گھن ونجنا۔ ٹریکٹر دی ٹائمنگ وغیرہ دیکھنی، رم دیکھنے، باقی پچھلے رماں تے ٹچنگ ہو سکدی ہے، باقی ٹریکٹر کتھائیں وی ٹچنگ کوئی نہ ہوسی۔ ایہہ کنڈیشن ٹریکٹر دی جیویں دسیساں اونجی آ رہسی۔ ٹائر پچھلے دیکھ سکدے ہو، جنرل دے ٹائر پورے 15 آنے، ٹائر دیکھ سکدے وے، کنڈیشن صاف تے ستھرا، میکینیکل چنگا ہے۔ تے باقی دی قیمت دی گل کراں تے قیمت دی بالکل ہو سکدی تقریباً ٹریکٹر دی 20.5 لکھ روپیہ تے موقع تے کمی پیشی۔ اس توں بعد گھن کے آ گیا 2010 ماڈل، پچھلے ٹائر 10 آنے، اگلے ٹائر وی ادھے، باقی شو 13 آنے، تلے وی 13 آنے، نمبر لگا ہے، میکینیکل بہت چنگا، صاف تے ستھرا۔ ایہہ ٹریکٹر دی قیمت وی تہاکوں دسن والا۔ ٹریکٹر تساں تسلی نال دیکھنا ہے، کنڈیشن بالکل صاف ہے، میکینیکل بہت چنگا ہے۔ ایہہ دیکھو، کنڈیشن تہاڈے سامنے شو ہوندی پئی ہے ٹریکٹر دی۔ باقی تہاکوں نمبر دیون والا، نمبر تے رابطہ کرسو۔ اس ٹریکٹر دی، اس ٹریکٹر دی لوکیشن تہاکوں دس دیواں کہ لوکیشن جیہڑی اس ٹریکٹر تے اس ٹریکٹر دی ہے، ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، اس دے ارد گرد وچ کھلن۔ باقی دیکھ گھنو کنڈیشن تہاڈے سامنے، 65 ہارس پاور غازی ہے، تلے اتے 13 آنے پاس، ٹائر 10 آنے پاس، نمبر لگا ہویا، میکینیکل بہت چنگا۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ تسلی نال دیکھ گھنو بھائی، ٹریکٹر بہت چنگے، صاف تے ستھری کنڈیشن دے وچ۔ ہن قیمت تہاکوں دس دیواں کہ قیمت کتنی ہے، تے باقی تساں دیکھ گھنو ٹریکٹر صاف تے ستھرے دی۔ ایہہ شو تہاڈے سامنے، تلے اتے سامنے۔ باقی ٹریکٹر دی سیلف سٹارٹ بیٹری، بالکل نیو جیسی بیٹری۔ قیمت دی گل کراں تے قیمت بالکل مناسب ہے۔ ایہہ 10 ماڈل، نمبر لگا ہے، 12.25 لکھ روپیہ، 12.25 لکھ روپیہ ڈیمانڈ ہے، 10-20 دی بئی وی کمی۔ باقی ٹریکٹر جس بھائی نوں پاس آوے، رابطہ کر کے آ سکدے وے۔ ایہہ ہے ٹریکٹر جینوئن، جینوئن تے ٹوٹل۔ باقی شو دے وی چنگے، تلے اتے چنگے، گھر تے چلن والے ٹریکٹر، تھل دے ٹریکٹر۔ تے جس بھائی نوں پاس آوے، لازمی رابطہ کرے، آ کے گھن سکدے۔ کنڈیشن دس دتی، نمبر دیساں، نمبر تے رابطہ کریسو، آویسو۔ باقی ٹریکٹر تساں مکمل دیکھ گھدے، کنڈیشن دیکھ گھدی، ٹریکٹر لک دیکھ گھدی۔ ایہہ نمبر دیندا پیا، اس نمبر تے رابطہ کریسو۔ اللہ حافظ، خوش رہو۔